هاڻي يادگيري پئي اٿس سئوٽ مون واري کي. اڪيلو ٿيو آ مون. سڄي عمر توکي رلائي هاڻ تون تنهنجو ٿي. هاڻي مان ڪنهن جي زندگي ۾ داخل ٿي ڇا ڪندس؟ هاڻي مان سمجهه قبر ويهڻي آهيان. ائين ڪونهي. هار سينگار ڪري ٿي نڪرين ته ننڍين کان ننڍي ٿي ٿي پئين. ٻور به هاڻ گهر ٿي پوندئي. چڱي ڳالهه آ جي ٿي پوئي ته. بس سڀائي. توکي ته مون مان هي جند ڇڏائڻي مائي. تون منهنجي فڪر نه ڪر. مان هلي ويندس. اڙي نه، مان دل جي بري ناهيان، وات جي ضرور تکي آهيان. ڪهڙو منهنجي گهر آ ٿي کائين، روزي ڏيڻ واري رب جي ذات آ. هاڻ ته توکي سمجهي وئي آهيان، پر مان ٿي چوان جي توکي دل سان پنهنجو ڪري ٿو ته ٺيڪ آ، باقي باک اها تون ئي هتي هوندي. نه ادي، باک کان سواء ته مان سمجهه مري ويندس. جتي باک هوندي، اتي شمي هوندي. منهنجي رڳو ان شبيء مان جان ڇڏائي، تون ڀلي هتي هج، نه ته ويڳاڻي ٿي پوندس. اهو ظفر ٽڪو به مون ڏانهن ڪونه ٿو نهاري. بس رڳو اهو شبانه ۽ اهو پاڻ. هاڻ ته سڄي گهر جو خرچ به شبانه جي هٿ ۾ ڏنو اٿئي. زيور به شبانه جا ٺهن. شمي، انهي عذرا کان پوء ته منهنجو ٽڪي جو ملهه ٿي ويو آهي، ٽڪي جو. تون همت ڪر نه. دنيا جي لاء ته کاري آهين. باقي جڏهن شبانه کي ٿي ڏسين ته وات بند ٿو ٿي پوئي. ڪلو ڪونهي نه، هاڻ ته ادا نازڻ به ڪونه ٿو نهاري. جيسين عذرا هئي تيسين گهور گهور پئي ويو. اهي ڀائر به آهن مطلبي، رڳو اٿن مطلب ڪڍڻو. ڪا ٽل ڪر ته جند ڇٽي. ڪجهه ڪرڻو پوندو سڀائي، تون رڳو دل ٻڌ. تون رڳو ڪونج تي بيهاريس. نه ڪو ماء نه ڪو پيء، اهو هڪڙو ئي ڀاء ته اٿس گڏ. اهو به شاديء کان پوء پرائو، وري اهڙو رشتو ڪونه ملندو. زرينا، نازڻ کي به چيو اٿم. هاڻ ڏسون ته اهو وري ڪهڙيون ٿو مرليون وڄائي. مان چوان ٿو اٿ، گهر هل. موت سان پيو ٿو کيڏين. هتي تون مرندين. ريس ڇڏيس بابا، هي وقت جو قلندر آ، قلندر، اسان پاڻ ئي ونڊ ڏينداسينس بابا. اڙي تون هاڻي چپ ڪر. ونڊ ڏيندس، گنج ڏينداسونس. چپ. هي ڇا ٿو ڪرين شريفا؟ اٿ تون گهر هل. مان چوين ٿو تون گهر هل. معني عذرا جهڙيون سوين اچي تنهنجي پيرن ۾ اڇلائيندس. اٿ هل. بابا اٿندو ڪونه بابا، صفا بيهوش آ. وڌيڪ جيئن تون چئين. اٿ، مان چوين ٿو اٿ، اٿ هل. مس ته آئي آ مون ڏي. وڃ هليو هتان، وڃ هليو هتان. مون وٽان، مون وٽان تون نه سمجهندين هن ڳالهه کي. هليو وڃ هتان، هليو وڃ، هليو وڃ هتان، هليو وڃ، هليو وڃ، هليو وڃ. کڻيس. اٿ شريف، اٿ شريف، عقل ڪر، اٿ، اٿ. کڻيس. اٿ شريف. هو آئي آ، چريو ٿي ويو آ. سوئر کي جاء جو. اٿ. افسرا. اچ شريف اچ. اچ بابا اچ. هل افسرا. هل افسرا. نه ابا اسلم، مان توکي ائين وکرڻ ڪونه ڏينديس. شريف وانگر ائين به ٿيو آهي ڇا پيار ۾؟ بابا، پيار ساڃاهه آهي، جوت آهي، ان جي لاء پاڻ کي نه وڃائبو آهي. اسان تنهنجا دشمن ڪونه آهيون. ابي امان کان سوا ٻيو ڪو سڄڻ آهي دنيا ۾؟ آهي ڪو سڄڻ ٻڌاء؟ بابا، شادي ضروري آ ڇا؟ شادي ڪونه ڪندس. گهٽ ۾ گهٽ هن کي وسارڻ جي ڪوشش ڪندس. ڪهڙو هن توسان واسطو ڳنڍيو آهي؟ ياد ماڻهو انهن کي ڪندو آهي جيڪو ياد ڪري. توکي خبر ناهي؟ توکي وسري ويو آهي سڀ. هوء توسان شديد نفرت ڪندي هئي. پر امان، مان ته پيار ڪندو هوس نه، اهو ڪافي ناهي ڇا؟ بابا، ڦٽ کي ڇٽڻ جي لاء پهه جو هجڻ لازمي آهي. بابا، ائين انسان ڪو انسان کي وساريندو ڇا؟ ائين ڦٽ ڪري پوندا، ڪڙيون لهنديون. تنهنجي لاء شادي لازمي آهي. اهو اسان جو فيصلو آهي. بابا، ڪجهه وقت ڇڏيو. ڦٽ نوان ۽ تازا آهن. ايترو جلد ته عذرا ڪونه وسرندي نه. ڏس نه بابا، جيترو ڦٽ کي ڇڏبو، اوترو ئي ڦٽ ڪنو ٿيندو. مان ته چوان ٿو ڇا جا دهل دمام، بس ڪونج سان نڪاح وجهي ان کي وٺي ٿا اچون گهر. اڙي ابا، هڪڙو ته آهين تون منهنجو ٻچڙو، ڇو ٿو هروڀرو ماء جو هانء ساڙين؟ گهڻا ڀيرا سڀائيء ڏي وئي هيس، منهن ڏئي ڳالهايائين به ڪونه. ابا، هاڻي ائين نه ڪر، هن پنهنجي ماء جي ڳالهه مڃ، اسان جو ائين اندر نه ساڙ پٽ. ابا اسلم، تنهنجي درد جي دوا صرف ۽ صرف ڪونج وٽ آ، بس. ماسي خوش ته آهين؟ هائو امڙ خوش آهيان امڙ امڙ الله ايترا ڏينهن ڪٿي هئينء؟ مان هتي ئي هيس خوش تون؟ ڇا حال آ؟ تون ڇو پنڌ ڪري آئي آهين؟ مان اچان ها؟ بس مائي تو نه جو سار لڌي ته پاڻ ئي پنڌ پيس. امڙي تو ڏي آئي آهيان، ٻيو ڪاڏي ويندس؟ حڪم ڪر ماسي، جيڪو منهنجي وس ۾ هوندو مان اهو توهان لاء ڪندس. او امڙ ڪهڙا حڪم ڪندس. او ڇوري عنايت وري آيو آ، ڏي جواب ڇا ٿي چوين؟ امان چيم ته مون کي عنايت قبول ناهي. او امان هتي ته ظفر به توکي پنهنجو ناهي ڪيو. اهڙي ويٺي آن جهڙي مهمان، اڄ نه ته سڀاڻي. جيڪو نصيب باقي. او امان، ڀاء جو در پٽ. او امڙ ڀاء جي زندگي ٺاهه. ڇا مطلب آ ماسي؟ ٿورو کلي چئو. او امڙي، مان ٿي چوان ته هيء ڇوري عنايت سان شادي ڪري ته مان ڪونج جو سڱ پنهنجي الڻ جي لاء وٺان. ڇا؟ ماسي، ڪٿي ڪونج ۽ ڪٿي الڻ؟ هن ٻنهي جو جوڙ ته ٺهي ئي ڪانه ٿو. ڇو امڙ، پٽ مٽيء جا به سون، منهنجي الڻ ۾ ڪهڙي ڪمي آ؟ هڪڙو اهو ڀنگ جو چڪڙو ٿو پيئي، جي اهو نه هجيس منهنجي پٽ ۾ ته منهنجو پٽ شهزادو آ، ملائڪ آ، ملائڪ. الڻ جي ۽ هن جي جوڙي نه ٺهندي. امڙ الڻ کان وڌيڪ ڪي ٻيا آهن ڇا نڪين چپين سهڻا، جو منهنجي الڻ تي هر ڪو ٿو ٽوڪ ڪري. نه امان، ڪونج نه. عذرا ويچاري جي پويان پئي، ان جا ته لاهه ڪڍرايئي، هاڻي وري ڪونج؟ ڇوري، تون به کڻي ها ڪر، گهر ٺهي پوندئي، مکڻ پئي مٿو ٿو تپئي. هو وري ڪهڙو ڪونج جو سڱ الڻ کي ڏيڻ جي لاء تيار ويٺا آهن. او امڙي، هيء جي ها ڪري نه، ته ڪونج جو پيء به قبر مان اٿي اچي سڱ منهنجي الڻ جي لاء ڏيندو. اهو ڪونه ٿيندو امان. او امان، ڪجهه سوچ. جي پنهنجو نه ٿي سوچين ته اها جيڪا ڪڇ ۾ ٿي نه باک، انهي جو سوچ. ڪجهه ڪونه ورندي، ڪجهه به نه ورندي انهي ظفر مئون، نه هو انهي باک کي پنهنجو ڪندو نه توکي. اجايو هوش تي خوش نه رهه، پنهنجي زندگي برباد نه ڪر. تنهنجي عنايت سان پرڻجڻ ۾ اسان جو به منهن ڌوپي پوندو. سمجهه ڳالهه کي. ته پوء چئي ڏسين ڀلا. ها ها ڏسو آئين ني پير تي امڙ. مان هاڻي جو هاڻي ڳالهه کي هيئن واهوريان ٿي پئي. رب سڻائي ڪندو. اڄ آخري ڏينهن سمجهه جاويد، جيڪو ٿيو خوب ٿيو. ادا جا پهرا وڌي ويا آهن. هاڻي پاڻ ڪونه ملنداسين. منهنجو پيار، منهنجو پيار توکي پاتال ۾ هجين يا هماليه جي چوٽيء تي هجين، توکي ڇڪي ايندو. تون منهنجي پيار جو امتحان نه وٺ. هاڻي به سر سهائي آئي آهيان. وک وک تي واسينگ ۽ قدم قدم تي ڪنڊا وڇايل آهن. مان مريس ته توتي گهوريس، پر توکي شال ڪنڊو به نه لڳي. جيڪڏهن توکي ڪجهه به ٿيو نه ته آئون مري ويندس جاويد. اهڙيون ڳالهيون نه ڪر، تون دل نه لاء مٺڙي. جاني سچي ٿي چوان، ٽيون ڏينهن ادا توکي ڏٺو هيو، چڱو ٿيو جو تون اندر نه آئين. ادا بيٺو هيو واچ وٺيون، الائي ڪيئن ٿي خبر پويس. الائي ڪٿي بيٺو هيو، مون ڪونه ڏٺو هن کي. ماري ماري اڌ منهن ڪري ڇڏيو اٿس. چوي ٿو ته ٻڌاء ان سان تنهنجو ڪهڙو واسطو، در تي ڇو بيٺي هئين؟ پوء؟ مان هلي ويس، ماري وجهي ها ته ڏس ڏيانس ها ڇا؟ اصل نه، تڏهن ئي ٿي چوان ته ڪونه ايندس. دل جي تانگهه دل ۾ رکندس، وساري نه ڇڏجانء. ڇا ٿيو اٿئي چري؟ اڄ ته رڳو تون ڳالهيون ئي ابتيون ٿي ڪرين. پيار جي رتي ڪانه آشي اٿئي. جاني، تنهنجو ساهه پنهنجي ساهه کان مٺو آهي. وساري ڇڏ ته ڀلو اٿئي. وسرڻ جي ناهي. جي مان توسان شادي ڪيان ته. سون تي سهاڳو ڏيندئي ڪونه. اسان جا نه پراون ۾ ڏين نه وٺن، پر سڀ مري وڃن. ڏٺئي نه شريف ڪيڏا نه زور لاٿا عذرا لا. ڪجهه نه وريس، ڇا ڪبو؟ نه تون مون کان سواء نه مان توکان سواء جي سگهندم، پر گهرندس ضرور. پوء ته. پوء جي ڳالهه نه سوچ، نه مان عذران ٿي سگهندس نه شمي. پيار آ، ان کي وڃڻ ڪونه ڏيندس. خوشبو آ، ان کي بدبو ۾ تبديل ڪرڻ ڪونه ڏيندس. جاويد، دل ۾ ليڪائي رکندس توکي. ائين ڪونه ٿيندو. بس اڄوڪو ڏينهن آخري ڏينهن آ، اڄ هڪ ٻئي کي ڏسي سڪ لاهي وٺون. ڪونج، اها ڀلا مون نه ڏٺي آ ڇا؟ ڪا نئين خوشبو آ، ڪو نئون گل ٽڙيو آ ڇا باغ ۾؟ پاڙي جي آ پڦڙ، جيڪڏهن توهان ان کان سڱ گهرندو نه ته جواب نه ڏيندا. چڱو ابا. ٺيڪ آ بابا مان. الله خوش رکي. ماشاء الله. بابا، بابا توهان هتي؟ ٻڌايو به نه. پٽ مون کي تنهنجي ڳڻتي کائي رهي آهي. تون هتي محفوظ ناهين. هاڻي ڳوٺ واپس هل. مان توکي وٺڻ آيو آهيان. پر ڇو بابا سائين؟ مان هتي پڙهندس. هتي منهنجي زندگي آ. مان ڪونج کان سواء ڪونه رهي سگهندس بابا سائين. بابا مان توکي ڪيئن سمجهايان، ڪيئن سمجهايان ته مون کان ڪهڙي وڏي غلطي ٿي وئي جو مان توکي هت ڇڏي ويس. پٽ جاويد، توکان سواء هن جهان ۾ هن ڪريمداد جو ڪير به ڪونهي. مان توکي ڪيئن سمجهايان ته هتي تنهنجي جان کي خطرو آ. جان کي خطرو؟ نه بابا سائين، توهان کي ڪا غلط فهمي آ. بابا سائين، هتي ته منهنجي جان کي ڪو خطرو ڪونهي ڪو. هتي ته منهنجو پيار ڪونج رهي ٿي. مان توکي ڪيئن سمجهايان ته ان ڪونج جي ڪري توکي ڪجهه ٿي نه پوي. بابا، ڪونج جي ڀاء عنايت مان منهنجي جان کي خطرو؟ نه بابا سائين، ان کي ايتري جرئت ئي ڪونهي جو منهنجي پيار جو مقابلو ڪري. نه نه پٽ، عنايت مان توکي ڪو به خطرو ڪونهي. توکي نصروء مان خطرو آهي، نصروء مان. هو توکي نقصان پڄائي ڪونج کي حاصل ڪندو. پر بابا سائين، ڦڦڙ ائين ڇو ڪندو؟ پٽ جاويد، جيڪو پنهنجي پٽن جو نه ٿيو. شريف جي عذرا ۾ اکيون وڌائين. هن کي مرڻ لاء بستر تي ڇڏيائين. هو ڪجهه به ڪري سگهي ٿو. نصرو انسان نه، ڏائڻ اٿئي ڏائڻ. بابا توهان هلو. جيڪڏهن اهڙي ڳالهه ٿي نه، پوء ان ڳالهه کي ڏسنداسين. ٺيڪ آ پٽ، مان هلان ٿو. پر ايترو ياد رکجانء پٽ ته توکان سواء منهنجو ڪير به ڪونه اٿئي. خدا توکي خوش رکي. بابا سائين، توهان بي فڪر رهو، الله تعاليٰ ڀلائي ڪندو. ادا مون سان هڪڙي ڀلائي ڪر. شميء جو سڱ ڏي انهي عنايت کي، عنايت کان مون کي ڪونج وٺي ڏي. ادي، توکان ڪا سنڀال به ڇا؟ تون ڪاڏي ڪندينء ڪونج کي؟ ها ادا، ڇو نه؟ هاڻي منهنجي نونهن ٿي ايندي، مان سنڀالي نه سگهندس. واهه واهه ادا.